گهڻي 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 الائي ڪنهن جي ڏسان ٿو. يار هن نفاق ۾ ته مان ڏاڍو اچي ڦاٿو آهيان. اهڙو اچي ڦاٿو آهيان مان گهڙي گهڙي فون، ڪلهه فون، رات فونون وري هاڻي جهلي جهلي بيٺو آهيان بابا رانگ نمبر آ رانگ نمبر آ گهري ڪونه ٿو الائي شام جو اوڪي ڪيانس ٿو. هلو. هلو. بابا ڪير آ؟ بابا تون ڪير آ؟ اڙي ڄٽ فون تو ڪئي آ نه مان ڪئي آ. اڙي بابا پوء ٻڌائڻ ۾ ڇا آهي تون ٻڌاء نه ڀلا فون ڪئي ٿمانء نه. ڇو ٿو بابا مون ڏي گهڙي گهڙي فونيون ڪرين ڪلهه فون ڪئي ٿي رات فون ڪئي ٿي هاڻي ڪئي ٿي ننڊ منهنجي ڦٽائي ڇڏي ٻار کان خدا جي پوي واندا ڪاٿئون ٽڪريو آ منهنجي وچ ۾ ڇو لڳو آن. اڙي فونيون ته فون ڪئي ٿمانء ڪهڙي لٺ هنئي ٿمانء. اڙي بابا جڏهن مان توکي ڏهه دفعا ٻڌايو آ ته بابا رانگ نمبر آ رانگ نمبر آ اهو ناهي اهو ناهيان. اري بابا ڀلا ان ۾ ڇا آهي ڀلا فون ڪئي مانء نه. يار فون تي گهڙي گهڙي ڪرڻ منهنجي لاء وڏو آزار آ تون ڇو ٿو فون ڪرين تون آهين ڪير ڪاٿون جو آن. تون ڪير آن تون ٻڌاء مان کي. اڙي فون تون ٿو ڪرين فون مون ڏي تون ڪئي آ وري مون کان ٿو پڇين تون ڪير آن تون ٻڌاء نه تون ڪير آن. بابا تون مان کي ٻڌاء نه ايتري ڀلا هاڻي بڪ بڪ ڇو ٿو ڪرين ڀلا تون. چڱو بڪ بڪ تون ٻڌاء نالو ڇا آهي تنهنجو مان پڇان ٿو. ڇا ڪندين تون؟ ڇا ڪندين تون؟ ڇا ڪندم؟ ها. اڙي ايڏو وٺي مٿي ۾ ڌوڙ وجهندومانء جو سڄي دنيا ڏسندين. ٻٽ سامهون منهنجي. مڙسان ڀلو ڌوڙ وجهجين ادي کي چوان پڇان ٿو بابا آهين ڪير؟ انهيء جي ڪري فون ڪيان ٿو ٻڌائي به نه ٿو وري سائين تون ٻڌاء وري ڌوڙ وجهندو ايڏو معتبر آن تون. اڙي تون سامهون منهنجي اچ ته مان توکان حال احوال سڄو وٺان ٿو. مڙسي ماڻهو ڪير آ ۽ فلاڻو ڪير آ اهو توکي سڀ ٻڌايومانس وٺ منهنجي سامهون. ها هل ڀلا تون ٻڌاء ٻڌاء ته آهين ڪاٿي تون اهو ٻڌاء مان کي. ٻڌايان؟ ها ٻڌاء. اڙي مان هتي نيوي پارڪ ۾ بيٺو آهيان اچ اچ اچي همت اٿي اچ. ها ٺيڪ آ ٺيڪ آ تون بيهه هتي ته مان توکان پڇان ٿو. اڙي ڳالهه ٻڌ هي فون تي ڌمڪيون تون ڏي پيو نه مان کي. ڀائو مان نه مان غريب ماڻهو مان ڪنهن کي ڌمڪيون ڇو ڏيندم ڀاء مان نه ڪئي آ توڏي فون ڀاء ٻيو امراء هتو بيٺو هو ڪونهي رڙيون ڪري پيو هاڻي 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 ويو هينئن. ڪاڏي ويو؟ هينئن وڃي پيو. ڪرين تون پيو فون تي اڄ کان ڌمڪيون ڏين ٿو اسان کي سائين ڌوڙ وجهندو مانء مٿي ۾ هينئن ڪندو مانء. اڙي با مان غريب جو ٻار مان ڪنهن کي ڌمڪيون. غريب جو ٻار.